قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله عشر أمثالها من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. ما شاء الله، الله يفتح عليك يا شيخ شعباني، ما شاء الله. ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. قل إنني هداني ربي إلى صراط مستقيم
يفتح عليك يا شيخ عيدي ما شاء الله. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما. أحسن يا شيخ عيدي الله يفتح عليك. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا. وما كان من المشركين. وما كان من المشركين. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله عشر أمثالها. من جاء بالحسنة فله عشر أمثالها. الشيخ طاروسي موجود ما شاء الله. أول شيخ سيد وبعض الآن شيخ طاروسي ما شاء الله. ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون.
والآن الشيخ يحيى الشرقاوي مجمع القراء. بسم الله الرحمن بسم الله الرحمن الرحيم بسم فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما قل إنني هداني ربي إلى صراط مستقيم قيما. هذا طريقة خاصة يا مولانا. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا. قاري أول، أنت قاري أول في كل عالم ما شاء الله. هذا بفضل الله ما شاء الله. وما كان من المشركين
وما كان من المشركين وما كان من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له لا شريك له لا شريك له لا شريك له قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك ما شاء الله ما شاء الله لا شريك له لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين لا شريك له لا شريك له قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له بذلك أمرت وأنا أول الشيخ شعباني الشيخ شعباني الشيخ عيدي قارئ أول في كل عالم الحمد لله مجمع القراء بارك الله في عمرك وصوتك وجمالك सुल्तान मुल्की अमाल अचकरम सिरा तो लंघ गई है पर ना मैं आ सक रहे
ये मशाइख बैठे थे, मशाइख की बरकत है। माशाअल्लाह माशाअल्लाह। सहाबा जिंदाबाद, सहाबा जिंदाबाद, सहाबा उलमाए हक, उलमाए देवबंद जिंदाबाद, उलमाए हक, उलमाए देवबंद जिंदाबाद, हमारी ईदी शाबाश जिंदाबाद, नारे तकबीर, नारे खत्मे नबूवत जिंदाबाद। ए आस्ते उबैद साहब आपने खसी नारा न मारो, जड़िया ना लो, हाथ चाह के नारे का जवाब इस तरह दो कि लगाता था तू जब नारा तो खैबर तोड़ देता था, हुक्म देता समंदर को तो रास्ता छोड़ देता था। जड़ा जड़ा ना टिला अकीदे रखने वाला बेशक चुप रहे, लेकिन अकीदा तो ईद वाला हाथ चाह के मैं आता कदे हाथ चाह के कि खल के भी जवाब देवे ता भी काटे। नारे तकबीर, ए सजे कबे देखियो कोई ढिला मिला ना होवे। नारे तकबीर, ताजदारे खत्मे नबुव्वत, ताजदारे खत्मे नबुव्वत, शान सहाबा, अजमत आले बैत, शुहदाए खत्मे नबुव्वत, शुहदाए नामूसे सहाबा। और देखो हद तले कोई ना होवे। नारे तकबीर, उलमाए हक, उलमाए देवबंद, उलमाए हक, उलमाए देवबंद, उलमाए हक, उलमाए देवबंद। नारे तकबीर। आदम दो रंगी छोड़ यक रंग हो जा, सारा सर मोमो या संग हो जा, सारे कुछ नहीं होंगे। لا شريك له وبذلك أمرت وأنا أول قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت لا شريك له لا شريك له لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم
وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا لا إله إلا والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا لا إله إلا الله لا إله
ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا صدق الله العظيم.